बस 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 भोसड़ी के भाई रुक जा भाई रुक जा भाई। अब अगर तुम लोग नए हो तो सबसे لو من ذكرياتي ننسى وشوية الهم من الماضي نتعلم دنيا هكا بغات عيشها وما تندم كوني نعيش حياتي ناخد انا راحتي اللي فات مات ولو من ذكرياتي ننسى وشوية الهم من الماضي نتعلم دنيا هكا بغات عيشها وما تندم الماضي نتعلم دنيا هكا بغات عيشها وما تندم كوني نعيش حياتي ناخد انا راحتي اللي فات مات ولو من ذكرياتي ننسى شوية الهم من الماضي نتعلم دنيا هكا بغات عيشها وما تندم هكا بيها راسي عافية بقيمة فرحانة كالغني لا تختار التسليمة علاش نعصب راسي عبر انا احساسي اللي ما يفهمني خليني وحدي بحالي अब अगर तुम लोग नए हो तो सब्सक्राइब करो, वो जो लाल वाला
वाला बटन है, उसके साथ स्कैम करो या फिर महफिल जमाओ, मुझे नहीं पता, बस क्लिक हो जाना चाहिए।